الرحمن الرحيم، صلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. إذا إن شاء الله تعالى مع صحيح ديال اختبارات تجريبية دي زيكزامان بلون استعدادا للامتحان الوطني بالنسبة للتلاميذ ديال السنة الثانية بكالوريا بيوف سيونس اكسبيريمونتال بي سي و اس في تي. إذا بالنسبة لهذا ليكزامان بلون، examen blanc numéro 2, l'exercice 1, les suites, ou jamais les examens blancs, inch'Allah, le cadre référentiel, le confinement, le cadre référentiel, l'examen blanc, ou les examens blancs, les rachements, inch'Allah, ta'ala. Et là, l'examen blanc numéro 2, التمرين الاول ديال لي سويت، عطينا ان سويت U N لو برومي تيرم هو U0 يكال 13، وعطيني U N بلس 1 يكال 1 5 U N بلس 4 سور 5 كيلكو سوا N ابارتيان ا غرون N. إذا لو برومي تيرم بطبيعة الحال هو U0 مونتخي با ريكورونس، وهذا غالبا كنقول غالبا هو السؤال اللي كيتعطى الاول. مونتخي با ريكورونس كو quel que soit n appartient à grand n, un est strictement supérieur à 1. طبيعة الحال هنايا عندنا démonstration par récurrence عندنا 3 étapes. معروف. Première étape, il y a pour n égal à 0. معناها كنمشيو نشوفوا حنايا فين خدامين، خدامين n appartient à grand n. Le premier terme, طبيعة الحال العدد الاول في الانسومبل n هو 0. Idem, quand je suis le premier terme pour n égale à 0, U0 égale 13, ou qui dira 13, 13 tabit hal, strictement supérieur à 1. Alors, c'est juste. Maintenant, UN est strictement supérieur à 1 pour n égale à 0, est juste. Là, je reviens le premier terme, ou est-ce qui va faire l'ibara ou l'alla. Tabit hal a dit l'étape l'oula. L'étape tania. Supposons, là on suppose, donc, supposons que UN est strictement supérieur à 1 et montrons que UN plus 1 est strictement supérieur à 1. On suppose que un يعني كنمشيو معاهم في هذا الشيء اللي قالوا او لا اننا كنمشيو كناخذوا واحد لو تيرم un ان تيرم كيلكونك وكنفترضوا انه بالصح ستريكتومون سيبيور ا 1 اي اون ديمونتر كو لو تيرم كي سوي اللي هو un بلس 1 اي ستريكتومون سيبيور ا 1. اذا هذه ليطاب الثانيه. اذا في هذه ليطاب الثانيه غادي نمشيو بهذا سميتو اون نمشيو بهذا لا سوبوزيسيون اللي كاينه هنايا اللي هي ان بصح U1 est strictement supérieur à 1. On va prendre au radin successivement jusqu'à nous trouver U1 plus 1. Je n'ai pas la clé qui U1, U1 plus 1, il y a celle-ci. Et donc, je vais faire ce que je vais faire. Je vais faire ce que U1 est strictement supérieur à 1. 1 sur 5. U1 est strictement supérieur à 1 sur 5. Donc, on a 9 fois 1 sur 5 et 1 sur 5. Je vais prendre au radin jusqu'à nous trouver la vraie vraie vraie. 1 sur 5, on va dire هنا, alors, 1 sur 5, un plus 4 sur 5 est strictement supérieur à 1 sur 5 plus 4 sur 5. Avec حالة دي شنو هي؟ هذه هي un plus 1. Donc, un plus 1 est strictement 1 sur 5 plus 4 sur 5, il y a 5 sur 5, il y a 1, est strictement supérieur à 1. Et donc, صح. On suppose que un est strictement supérieur à 1 et on démontre que un plus 1. Au fil, on parle quand même un strictement supérieur à 1 ou au sol, un plus 1 strictement supérieur à 1. D'où un est strictement supérieur à 1, quel que soit n appartient à grand n ou à kada. Nous avons la première question qui fait montrer par récurrence, c'est-à-dire démonstration par récurrence, que quel que soit n appartient à grand n, un est strictement supérieur à 1. La deuxième question,
فيها دو بارتي لا بروميير بارتي قال لي مونتري كو يو ان لا سويت يو ان طبيعه الحال اي ستريكتومون ديكروسونت اي اون ديدوير بار سويت كو يو ان اي كونفيرجونت اذا هنا عندنا دو بارتي مزيان مونتري كو يو ان ملي كنديروا يو ان اون بارونتيز راه كنتكلموا على لا سويت يو ان وملي كنديروا يو ان بلا لي بارونتيز راه كنتكلموا على لو تيرم يو ان ردوا البال هذه القضيه اذا مونتري كو لا سويت يو ان اي ان اكستيرني باش نربحوا لاسباس Idem est strictement décroissante. Alors, pour démontrer que un, il y a quatre éléments les variations. Les variations, dis-moi, qu'en dira un plus un moins un égal à ou l'un dira on a un plus un moins un égal. Il a besoin d'un alpha. Les variations d'une suite. T'as vu le cas de le terme moins le terme l'équivalent maintenant un plus un moins un. Il a qu'un head la différence headi. Il a qu'un positive. معنى ان un est strictement croissant و الا كان نيجاتيف معنى انها décroissante مزيان اذا un plus 1 moins un شنو هي un plus 1 هي 1 sur 5 un plus 4 sur 5 moins un alors خصنا نخدموا هذه 1 sur 5 un moins un بحال كتقول 1 sur 5 un moins 5 sur 5 اللي هي moins 4 sur 5 un plus 4 sur 5. C'est-à-dire, t'as bien dit, il y a un plus un moins un. D'abord, je vais nous faire l'étude de signe de l'aide. Ou est-ce positif ou négatif? Non. Et donc, c'est-à-dire, nous faisons le faire. Je vais nous faire le faire. Donc, mais bien, on a... Je vais nous dire, la première question, que nous avons un est strictement supérieur à 1. On a un est strictement supérieur à 1. Alors, شنو هنا عندي لونكادرمون ديال موان 4 سور 5 يو ان اي ستريكتومون انفيريور ا موان 4 سور 5 ضربنا هنا في موان 4 سور 5 حيت بغيت نعرف لو سين ديال هذا واش بوزيتيف ولا نيجاتيف اذا خديت انا يو ان اللي عندي يلاه درت ديمونستراسيون باغ ريكورونس غنضرب موان 4 سور 5 اذا لي دو تيرم اي بويسكو موان 4 سور 5 اي تان نومبر نيجاتيف طبيعه الحال هذا لو سين ديال سوبيريور غيولي انفيريور من بعد موان 4 سور 5 يو ان plus 4 sur 5 est strictement inférieur à moins 4 sur 5 plus 4 sur 5. C'est 4 sur 5 en zidane. Alors, c'est ce qu'il y a. C'est ce qu'il y a. Un plus 1 moins un. C'est ce qu'il y a. 0. Et donc, ce qu'il y a le terme. Un plus 1 moins le terme. Un plus 1 moins le terme. Un. Et donc, c'est inférieur à 0. Donc, on dit qu'il y a donc. حيت انفيرون زيرو دو يو ان كنتكلمو على لا سويت يو ان اي ستريكتومون ديكروسونت اذا احنا جاوبنا على لا بروميير بارتي من هاد لا كيسيون لا دوزيام بارتي اون ديدوير كو يو ان اي كونفيرجونت اون ديدوير كو يو ان اي كونفيرجونت convergente طبيعة الحال لا سويت اما كتكون كونفيرجونت ولا ديفيرجونت طبيعة الحال نتومايا ديما غيسولكم على على لا كونفيرجونس ياك واش كونفيرجونت ولا لا مزيان اذا كونفيرجونت اش كتعني اما انها كروسونت ماجوري ولا ديكروسونت مينوري حنا بالنسبه لنا يلاه كنا كنتكلموا على انها ديكروسونت دابري نديرو هكا دابري لو ريزولتا بريسيدون un est strictement croissante. Dirhdaha 1. Il est hitbesh skoun convergente, khsatkoun décroissante, fait hala dialna la mach croissante, décroissante. Ah. Décroissante. Il est imma décroissante minorée ou la croissante majorée. Alors décroissante. Est-ce que nous avons une décroissante? Nous avons un un est strictement supérieur à 1. Et un est strictement supérieur à 1, quel que soit n appartient à grand n, alors un est
minoré par 1 ندير وحدها 2 معناه راها décroissante et minorée par 1 de 1 et 2 on déduit que un y a قلنا عليها décroissante et minorée que un est convergente وهكذا نكونوا جاوبناهم على السؤال ديالهم بالنسبة لا تخوازيام كيسيون قالوا لي VN est une suite telle que VN égale à LN de UN moins 1 quel que soit N appartient à la grande N واحد النصيحة مهمة بزاف حنا غالبا في لي سويت ملي كيدخلوا لنا LN ولا ليكسبونونسيال ولا لا راسين كاري كندوخوا ياك حقيقة خصنا نردوا البال راه كيما كنتعاملوا مع LN عادية فونكسيون عادية ولا اكسبونونسيال نتعاملوا مع سميتو اللي عاطينا لأن حنا عارفين القواعد ديال LN قواعد ديال ليكسبونونسيال إذا ما عندناش مشكل مهم قال لي VN إيكالا LN ديال UN موان 1 كيلكو سوا N أبارتيان أن كغون N مونتخي كو VN هنا كيتكلموا على لا سويت VN إت أون سويت أريتميتيك بطبيعة الحال لي سويت اللي كاينين إما أريتميتيك اللي كيتعطاونا إما أريتميتيك ولا جيومتريك إذا كيتكلموا على أون سويت أريتميتيك غنكتب هنا وغادي نمسح باش تكون ان سويت اريتميتيك خص يكون vn plus 1 ايكالا r plus vn معناه خص يلقى ان vn plus 1 موان vn ايكالا r فاهمين على هذيك اذا هنايا الا درنا vn plus 1 موان vn وعطاتنا r اذا كنتكلموا على ان سويت ياك ان سويت r راه هي لا غيزون ان سويت اريتميتيك مزيان اذا نقدروا نبداو بهذه القضيه نديروا Vn plus 1, on a, donc, on a Vn plus 1 moins Vn égale. Mais quand on a Vn plus 1, on a dire n plus 1, donc on a dire n plus 1. Il y a ln d'iel un plus 1 moins 1 moins Vn égale. Je n'ai un plus 1. On a fait ça, mais je n'ai pas. Donc il y a ln d'iel 1 sur 5 U1 UN plus 4 sur 5 moins 1 moins VN égale. Hadi, nous pouvons simplifier. Donc, il y a LN, il y a 1 sur 5 U1, 4 sur 5 moins 1, il y a moins 1 sur 5 moins VN. Alors, égale. وVN تاعي ممكن نعوضوها VN تاعي غنعوضوها إذا هنايا هاد 1 سور 5 ممكن فاكتوريزيو به ياك إلا فاكتوريزينا بهذا غتكون عندي ln ديال 1 سور 5 فاكتور دو UN موانز 1 موان VN شنا هي ln ديال UN موانز 1 إذا ديما كنتكلمو على VN بلس 1 موان VN كملو هنايا دونك Vn plus 1 moins 20 égale. هنا اش قلت لكم قبيله ln خصنا القواعد ديال ln في القواعد ديال ln كنعرف ان ln de a fois b égale ln de a plus ln de b عقلتوا على هذه القاعده هنا نديرو بارونتيز راه ميم شوز هنايا هذه هي a وهذه هي b alors ln de a fois b هي ln de a اذا غندير ln de 1 sur 5 plus ln ديال un moins 1 moins ln de un moins 1 هادي غتمشي مع هادي شيبقى عندي دونك vn plus 1 moins vn égale à ln de 1 sur 5 شنو كنعرف على ln de 1 sur 5 c'est un nombre هذا un nombre réel ln de 1 sur 5 un nombre fixe عدد ثابت هذا ولا غيزون وقبيله كنا قلناها قلنا راه ملي كتكون عندي vn plus 1 موان vn وكتعطيني r كنتكلم على r لا غيزون سي اون سويت اريتميتيك دونك vn est une suite arithmétique غير هنايا اكسبريمي vn en fonction لانهم طالبين حيت غالبا
ومزيان نديروها لان غنحتاجوها من بعد، سواء طلبوها ولا ما طلبوهاش. نعطيوهم لا ريزون ونعطيوهم لو برومي تيرم. اذا ايتون سويت اريثمتيك دو ريزون ار ايغال ا ln de 1 sur 5 et de premier terme V0. Le premier terme V0, on a un V0. Ln de U0 moins 1. On a U0. Alors, V0 égale Ln. Je y a U0, il y a 13. Donc, 13 moins 1. Alors, V0 égale à Ln de 12. احنا لقينا في 0 ولقينا r. من بعد غيقول لي اكسبريمي، هذه هي لا كيسيون اللي كنا كاتبين ومسحناها، اكسبريمي يو ان ولا في ان اون فونكسيون دو ان. هذه كتعطى بجوج ديال الصيغ، قالوا لي اكسبريمي في ان اون فونكسيون دو ان. هذه كتعطى بجوج ديال الصيغ، اما كيقولوا لي exprimer Vn en fonction de n, ou là qui goulou liya donner le terme général de Vn. Le terme général des suites arithmétiques. Chnaoua. On a, d'abord, awel hajar san goulou maraha une suite arithmétique. On a Vn est une suite arithmétique. Régis chouah du goulou kalash, ran aoudou, hna yallah, t'skelem n'ala d'abord. Daruri. باش ممكن تعطي لو تيرم جينيرال، حيت غيقول لكم منين جبتيها، بما انها ان سويت اريثميتيك، الوغ في ان ايكالا لو بروميي تيرم اللي هو في زيرو بلوس ان فوا ار. هذا هو لو تيرم جينيرال دون سويت اريثميتيك، هذه ان ار. الوغ في ان ايكال شنو هو في زيرو؟ هو ال ان دو 12 بلوس ان فوا ln de 1 sur 5. هذه نقدروا نقادوها واحد شويه، تولي عندي vn ايكالا ln de 12 موان هنايا نقدروا اما نخليوها بحال هكا ولا نديرو بلوس ln de 1 sur 5 à la puissance n. هنا عندنا واحد القاعده كتقول لنا الا كانت عندي ln de a à la puissance n ايكالا n ln de a، او العكس ياك، وهي اللي درناه هنايا. هذا الكويفيسيون هذا طلعناه ولا اكسبوزون، اذا هي ال ان دو 1 سور 5. طلبوا مني اكسبريمي في ان فونكسيون دو ان، ها هي في ان اون فونكسيون دو ان. مزيان. اذا هنايا في 3 لا ترويزيام كيسيون، لا ترويزيام كيسيون قالوا لي اون ديدوير كو quel que soit n appartient à grand N, un égal à 1 plus 12 sur 5 à la puissance n. طبيعة الحال هاد القضية ديال exprimer vn en fonction de n ومن بعد كيطلبوا مني un en fonction de n، حتى هي بطبيعة الحال بغينا نوصلوا لواحد النتيجة اننا نحسبوا لا ليميت ديال un ديال لا سويت اللي عطاوني في الاول، وهذا هو الغرض. كيبقى غادي ليكزارسيس بحال هكا حتى كيوصلوا لي لا ليميت. مزيان. اذا هنايا un انا عندي vn en fonction de n وعندي vn en fonction de، فين هي vn en fonction de un، هنا vn en fonction de n. اذا هاد جوج غادي نخدم بهم، كنعرف ان ln ديال un موانز هنا كذا، اذا نقدر نجمع بين هاد جوج. غنجي غندير لهم اون vn ايكالا ln de un موانز اي vn ايكال هاد يلا كتبناها ln de 12 moins ln plus ln de 1 sur 5 à la puissance n. Et donc, nous allons bien les deux. Donc, cette vn est vn. Et donc, ln de un moins 1 égale. Cette est encore deux fois un peu. Dima, nous allons nous tourner là. Les relations. Nous allons nous parler les relations que nous allons voir. Regardez moi ici. هذه هي ln دو A plus ln دو B، هي ln دو A فوا B. إذا هي ln دو 12 فوا 1 sur 5 على بويسونس n. غتقولوا لي هاد 1 sur 5 1 على بويسونس n هي 1 و 5 على بويسونس n.
إذن وعندي علاقة أخرى ln de A إيجالا ln de B alors A إيجالا B دو UN moins 1 إيجالا 12 sur 5 à la puissance N صافي إذن UN إيجال هذه 12 sur 5 à la puissance N وهذا moins 1 بشي لير تولي plus 1 وحنا عطيناهم طبيعة الحال quelque soit مهم خصنا نكملو حقيقة سميتو ديالنا quelque soit N appartient à grand N وحنا عطيناهم UN مزيان إذن غير بقى لنا la quatrième question et la cinquième question fait l'exercice 1 calculer les limites de UN أنا احتفظت بهذه ياك يعني UN en fonction de N باش ممكن نحسبوا بها لا ليميت إذن on a la limite de N tend vers plus 1 ديال UN égale à la limite de N tend vers plus 1 ديال 12 sur 5 à la puissance 1 plus 1 avec حال UN يلاه درناها en fonction de 1 مزيان هنايا هذه عارفين plus 1 5 à la puissance N إذا درناها plus 1 تعطينا plus l'infini 12 sur l'infini تعطيني 0 plus 1 égale à 1 إذا la limite égale à 1 ولكن هادشي اللي قلتو أنايا شفويا خصنا نكتبوه غنديرو كار وهذه ضرورية في الكالكول ديال لي ليميت ضروري نجوستيفيو لي ريزولطا اللي خرجوا لنا هاد زيرو اللي خرجت خصني نجوستيفيها اذا كندير لا ليميت دو ان طون فير بلس انفيني ديال 5 على بوسونس ان غتعطيني بلس انفيني ولا بغيت نزيد غندير لا ليميت ديال ان طون فير بلس انفيني ديال 1 سور 5 على بوسونس ان ولا ندير حتى 12 كاع حيت ملي غندير لانفيرس عدد على الانفيني غيعطيني زيرو وهكذا نكون جوستيفيت الريزولتا اللي عطيتهم هنا اذا لا ليميت اللي مهم عندي هي هنايا وانكادريها مزيان هنايا لا سانكيام كيسيون او بوز كيلكو سوا ان ولا بور توت ان ابارتيان ا غران ان بي ان هي واحد لو برودوي يو زيرو موان ان فوا يو ان موان ان كذا مزيان مونتري كو كيلكو سوا ان ابارتيان ا غران ان بي دو ان هذا لو برودوي هذا ايغالا 12 سور 5 على بويسونس ان سور 2 لو تو على بويسونس ان بلس 1 نبداو بهذه اون ا بي دو ان ايغالا يو 0 موانز 1 فوا يو 1 موانز 1 ياك حتى يو ان موانز 1 شنو العلاقه اللي كاينه ما بين هاد يو 0 وداك الشيء الاخر عقلتوا على ملي كنا قلنا ان في ان ايغالا ال ان عقلتوا ملي كنا قلنا على ان يو ان راه هي 12 سور 5 على بويسونس ان بلس 1 نكتبوها هنايا قلنا على يو ان ايغالا 12 سور 5 على بويسونس 1 بلس 1 اذا هذه هي باش غنخدم هنايا دونك بي ان ايغال شنو هي يو 0 هي 12 سور 5 على بويسونس 0 بلس 1 موانز 1 شنو هي يو 1 هي 12 سور 5 على بويسونس 1 plus 1 moins 1 on بقاو غاديين حتى يو ان قلنا هي 12 sur 5 à la puissance n plus 1 moins 1 طبيعة الحال plus 1 moins 1 دو نومبر اوبوزي يقال 0 اذا pn égal هذه شحال غتعطيني غتعطيني 12 sur 5 à la puissance 0 نخليهم بعد نقول لكم علاش فوا هذه شحال 12 sur 5 à la puissance 1 فوا نبقاو غاديين حتى لهنايا هي 12 sur 5 à la puissance n. Alors Pn égale. هذه 12 fois 12 fois 12 fois 12. ملي كنقول لك a fois a fois a هي a à la puissance 3. a fois a fois a fois a n fois هي a à la puissance n. هنايا عندي 12 fois 12 fois 12 شحال من مرة؟ بديت انايا ب 0 وبس ساليت ب n. إذا شحال ديال ليتام عندي؟ عندي n plus 1. كون كنا بادين من 5 à la puissance 1 غيكون عندنا n تيرم ولكن راه تزاد واحد اخر. Alors, il y a 12 à la puissance n plus 1. Ou il y a 5 à la puissance 0 fois 5 à la puissance 1 fois 5 à la puissance 2. Hadi chna hiya hadi 5 à la puissance 0. Mli kan qolik a à la puissance 3
fois AR puissance 4 هي شحال؟ هي AR puissance 3 plus 4. إذا هنا شنو هي؟ هي 5 à la puissance 0 plus 1 plus 2 ونبقاو غاديين حتى plus n. مزيان. هذه اش كنعرفوا عليها؟ هذه نخليوها كما هي 12 à la puissance n plus 1 راه جوستيفينا علاش؟ ولكن هنايا هي 5 à la puissance. هذه شنو هي هذه؟ الو قلنا هذه 5 على بيسونس 0 بلس 1 بلس 2 بلس 1 حتى بلس n هذه شنو هي هذه سيتي اون سويت اريتميتيك كنقول 0 لا سوم ديال سويت اريتميتيك 0 بلس 1 بلس 2 بلس 3 بلس 4 لا ريزون ديالها هي 1 اذا اش كنعرفوا على لا سوم ديال سويت هذه اون سوم لا سوم ديال سويت اريتميتيك كتساوي لو نومبر دو تيرم في هذه الحاله ديالنا بدينا من 0 وسالينا فوا اف ان راه بحال هذا لو كا إذن 1 plus 1 fois le premier terme, les hoa 0, plus le dernier terme, les hoa n, divisé par 2. Et là, je tourne le cas où on a la somme d'une suite arithmétique qui est là. Il y a la chine qui est là, il y a n plus 1 fois n sur 2. Il y a n plus 1 fois n sur 2. قلنا حاجه وحده الى لاحظتوا تما راه عندنا ميم اكسبوزون اللي هو ان بلس 1 ان بلس 1 اذا هذه كتساوي دونك نجيبوها لهنايا بي ان ايغالا 12 سور 5 على بويسونس ان سور 2 لو تو على بويسونس ان بلس 1 كيل كو سوا ان ابارتيان ا غران تي نديرو هنايا دونك المهم اعتقد سهل هنا ان ليكزيرسيس ديال لي سويت راه واضح واحد الحاجه مهمه جدا لي زاستوس مهمين في اي تمرين تمرين الا كنت غنخدم واحد التمرين وما غنستافدش منه واحد لاستوس ما غنراجعش فيه القواعد لاحظتوا هنايا رجعنا القواعد ديال لي سويت اريتميتيك رجعنا القواعد ديال الان رجعنا اذا ديال لي زيكسبوزون يعني سميتو هادشي ديال القوى وكذا الو الا ما كنتش واحد التمرين غنراجع فيه قواعد نخدم فيه دي زاسوس جداد راه ماشي التمرين اللي غنستافد منه بالتوفيق للجميع والفيديو التالي ان شاء الله تعالى غادي يكون بالنسبه ل غيكون عندنا هذا درنا فيه لي سويت الاخر غادي نخدموا فيه لي نومبر كومبلكس الى الفيديو الجاي ان شاء الله تعالى والسلام عليكم ورحمه الله وبركاته.